جسور ميديا. مرحبا. يعيشك سي شكري الرزقي، عضو المكتب التنفيذي الوطني. نحبوا نسألوك شنو تطلعاتكم في المؤتمر هذايا في المرحلة القادمة؟ ان شاء الله، على كل، ان شاء الله المؤتمر يعقد في ظروف طيبه، وان شاء الله ربي يرحمنا بالغيث النافع وبوادر الغيث ان شاء الله تحسن الوضع وتخلينا ننتقل من مرحلة الحرجة هذه في غياب الغيث النافع ونقص المياه وغيره من المشاكل. ان شاء الله نعمل اولا على نجاح المؤتمر، وان شاء الله القيادة الجديدة او المكتب الجديد يعمل على اخذ المشعل ويكمل في التوجه اللي كان يسير به الاتحاد او الهيئة القديمه، هو انه تدافع على منظورها وتدافع بالاساس على القطاع برمته في منظوماته الكل المتشابكه، واللي هي تشهد في جزء كبير منها صعوبات، خاصة منظومة المياه ومنظومه الحليب ومنظومه الزراعات الكبرى اللي اليوم تعيش كلها ازمات. ان شاء الله نعمل على رص الصفوف من اجل تجاوز هذه الصعوبات وايجاد علاقة طيبة تشاركيه مع السلطة الجديدة.